አንድ ቀን ምን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ما دعوت احدا الى الاسلام الا كانت له كبوه እኔ ለእስልምና ዳዕዋ ያደረኩላቸው ጠቅላላ የኔ ደባረ ደረቦች እያንዳንዱ ሰው በኔ ታምናለህ እኔ ነብይ ነኝ ስለው ትንሽ ከብዋ ማለት እሺ ያለ የለም አቡበከር ግን አላለም እንደዚህ ያላለ የለም ለምሳሌ ያ ዑስማን ታምናለህ እሺ ምናምን ያስባል አቡበከር አላሰበም ቀጥታ እስልምናን ተቀበል ስለው على طول ተቀበለ ማለት ነው طيب رافقه في الهجرة እና سيدنا أبو بكر الصديق بهجرة ጓደኛ የነበሩ እሳቸው ናቸው يقول سبحانه وتعالى ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا اللي هو أبو بكر مالتنا كل آية نزلت في مدح المنفقين يعني النزا بشرنت نفاق انتنو صدقاء يادرقو بقرآن يتتقسوا هلهم بقدم يتقسوا سيدنا أبو بكر الصديق نبر